ترا چون تے سرین پروشی کمبا پاد سیدھا بین۔ ابا من لیب آیا۔ لیب مکا، سرین تی پروشی امرو گلوٹی ورانے، ارجے گلوٹی ورانے۔ سیدھا بین نو مردم وڑا۔ لعنتی ہے من لیب۔ موبائل منا گون مردم سر فون من کنگان تی۔ سیدھا بین۔ دروازگ یک توار ہیں، برو بچارے کہیں۔ دروازگا؟ او، آ کسی نا، اگر منی جستی کو، بگا ابا ادا نہیں، او۔ او۔ ہاں، پدا برو۔ اگر ہر کسی نا، منی نام گے بگا ابا ادا نہیں، او۔ او۔ شاباش، برو۔ ارے ابا۔ برو۔ مردم وڑا برو، برو۔ کایا لوٹے؟ تئی پہ ہمدے؟ ابا کو ما ادا نیا۔ تئی پتا کو ما ادا نا؟ آؤ ابا کو ہر کس بھی گوش ما ادا نا۔ تئی پتا بگو قادر بخش اتکا۔ قادر بخش؟ آؤ۔ بوشت ما گوشی نے پارے۔ شر۔ ابا، من گو ابا گوشی ما ادا نا، گوشی ما قادر بخش آں۔ ہاں، قادر بخش کی؟ قادر بخش کا بگو بیا۔ برو بگو بیا جلدی۔ شالے ابا۔ ابا گوشی بیا توکا۔ آؤ بیا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ قدر چالے؟ شکر ہیں۔ وش برابر ہے۔ الحمدللہ۔ تو ہمدا نشتگے نمونہ وشی کہ ابا ادا نہیں؟ اے ہم مارا بیزار کتا مردم اصلا ٹکا ٹکا نا، تو نی بس ما ٹکتے ڈارک بتکی نے تئی وتی لوگی۔ چو شر نہیں۔ انا تئی وتی لوگی تو بت ما دگہ یکی چمش کو من نمونہ رادا بگو ما ادا نا۔ او دگہ مردم پارٹی وشاں۔ دگہ شکر الحمدللہ وش برابر، تو حال کن، تو خیری؟ ما اتکگ چارگا دیریں اتکگ اتاں، ہاں، ترا نیتگا۔ شر، شر، من کلا سک دیر اتنی اتکگ۔ دگہ خیر وش برابر ہیں۔ شکر الحمدللہ۔ نمونہ، ہاں۔ آپی بیار مہمان واسطہ۔ آپی؟ ہاں، آپی بیار۔ شر ابا۔ دگہ حال کن باری اور ارگاں چوب تو شو ڈگارا۔ اور ایرندا باز بو۔ ہاں۔ یو۔ مئے بلے مات چرا بوتاں اے رندا، بادشاہ خراب کتاں۔ مات درستیں چکر خراب بوتاں، چکر ہمیں پدا اور، اور ات پدا ساچان بو نا۔ ہاں۔ مئے مات چند رو خراب بوتاں۔ مات سک خراب بوتاں اے رندا۔ مئے مات خراب آنا۔ ہاں، پارگی رندا، چل بوتاں اے رندا، بادشاہ برتاں۔ اللہ وتی رضا ہیں، اللہ وتی رضا ہیں۔ نونا، آپ مہمان بھی پیسو۔ بلی، بلی، وا، گنڈی چوکی۔ سوپاڑیا گپت میں، میں بزو۔ دوار، وار۔ بلی، وا، گنڈی چوکی۔ اے نمونہ وہ کسی مکان کم ابا گپتے۔ گپت، گپت، بس نو شد بتنا، اے نہ، بلو تو وارو۔ ہاں۔ اے نمونہ وہ کسی کپ میں مکان، نمونہ۔ ہاں۔ اے منی مہمانی سنگتی، شر، شرتر سنگتی منی نا، تو برو بازارا، ہاں۔ گوشت بگر۔ ہاں۔ گوشت بگر، 1000 کلدارگاں بزو، 1000 بزو، شرا چہ شرتریں گوشت بگر کہ منی دلی دوست کہ اتکا، ہاں۔ مچی دعوت دینی ہو۔ پدا شر، ہاں، شر۔ شر ابا ما شرا نہیں چہ گڑا ہو۔ شرتریں گوشت بکاؤ۔ ہاں۔ شر۔ دل ما بیگار ہاں۔ نہ، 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 تو اشتکن مہمان شروع۔ بلے جلدی بیا پدا ہو۔ شر ابا۔ شاباش، جلدی برو، جلدی بیا، شاباش۔ دگہ شتگیں تکلیف مکن۔ اے نہ، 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 تو دیر اتکگ، انچو وہدے نیاتکگ، نہ، مرچی انچو نندے دیوانے کنیں، تو بیگاہ یا نندی پدا ما سارتی۔ چونیں نندی، ما کو ترا چاری اے نہ، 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 چون نشتگ، سارتی پدا برو، سارتی بھی برو انشاءاللہ۔ شر تو بعد گوشے بنر گڑا ما نندی۔ آو دیوان من تو کنیں، بس انو نمونہ کہتی۔ شر، شر۔ اے ہاں گوشت، واجہ۔ اے گوشت والا منا شترین، شترین گوشت بدے۔ ترا انچیں شریں گوشتے دی، پورا روگن ہو۔ شترین روگن، گڑا ما روگن بدے شترین۔ اے دکان والا منا شر چی شترین روگن بدے۔ اچھی شترین روگن بینگے وڑا بازی۔ اچھی شترین بینگے وڑا بازی۔ گڑا من بینگے زونی شتریں۔ اے دکان والا منا بینگ بدے۔ من ترا انچیں بینگ دئیں، انچو صاف تو گندے تو کہ آپ۔ آپ، آپ گڑا مئے لوگ ہستیں، مریں شتر لوگ۔ او، ترا باور کن نوں مئے کرا وا ہمے وڑ جندیں۔ ہمے وڑ شمئے کرا، ہمے وڑ مئے جند کرا، ہمے وڑ جندیں۔ او، ہمے وڑیں دنیا ہے، جا۔ دنیا۔ ہاں، نمونہ۔ تئی گوشت۔ ابا من شتا گوشت والا کرا۔ ہاں۔ من گو شتر تی شتر گوشت بدے۔ گڑا؟ گوشی من ترا انچ گوشت دی تو روگن وڑا۔ گڑا؟ من گو، گڑا من روگن زوری شترے۔ شر گڑا روگن کجا؟ من روگن والا کرا شتا، من گو روگن بدے، گوشی ترا انچی روگن دے چو بینگے وڑا۔ من گو گڑا من بینگ زوری شترے۔ گڑا بینگ کجا؟ ما ابا بینگ والا کرا شتا، من گو من بینگ بدے، گوشی من ترا انچی بینگی دے چو آپے وڑا۔ من گو گڑا آپ مئے لوگ ہستے۔ نام بات خدا ترا، تو سکی چو پتے وڑا۔ منی خیالا من غلطیں جاگہ اتکگاں۔ اے چک و پت من شدا کوشاریناں۔ بلے من چو نمونہ، ترا یک تاوانے رستا۔ ابا چطور تاوانے؟ تاوان اش کہ تو دکان پہ دکان بوتگے، بازار پہ بازار بوتگے، تئی چپل پروشتگاں پادے۔ ابا ہچ پریشان مبو، من بازار نہ شتگاں۔ ہاں۔ من مہمان چپل پادا کتگاں۔ پتے جندے۔ اے وتی دل ءَ وش ما سلو سلو گپاں۔ اشانی گپ ما اش کتاں۔ جند ءَ گوشت ءَ چبل سستاں۔ نوں ہمیشی ما نشتگ ہرچی اللہ آورتا۔